Bonjour mes amis, aujourd'hui dans cette vidéo, on va faire la correction des exercices concernant les lentilles minces et l'image formée par lentilles minces convergentes. Donc on va faire 5 exercices. Ce sont des exercices très intéressants, donc il faut les voir absolument. Alors, premier exercice, donc on possède de 3 lentilles. L1, lentille convergente ayant une distance focale de 120 mm. Lentille L2, lentille convergente ayant une vergence de C2 est égale à 12 dioptries. L3, lentille convergente ayant une distance focale de 119 cm. Première question, calculer la vergence de la lentille L1. Alors, pour la question numéro 1, calculer la vergence de la lentille. Donc la vergence déjà, donc شرحناها مزيان في الدرس، رجعوا للدرس. غنخليكم لو ليان في الديسكريبسيون بيان سور بحال ديما. الوغ مي غنذكركم بان لا فيرجونس توجور نوتي بار سي كوم سا. دونك هي لا كاباسيتي ديال لا لونتille convergente à faire converger un vaisseau. C'est la capacité d'une lentille convergente à faire converger un vaisseau de lumière, bien sûr qu'il reçoit. Donc هو كيستقبل واحد لا ليميير. دونك ديك لا ليميير كل لونتي كونفيرجونت عنده واحد كاباسيتي ديالو خاصه به، كاباسيتي باش كتجمع ديك لا لونتي. سي بيان. الوغ هذيك لا كاباسيتي اش كتسمى بلا فيرجونس. داكوغ. الوغ كيفاش كنديرو كالكول؟ بيان سور من لا رولاسيون. دونك حنا كنهضرو هنا في السؤال الاول على L1. دونك C1 est égal à 1. Donc, هاد العلاقة تكونوا حافظينها. 1 sur la distance focale, F1. Alors, F1 est déjà égal combien? Donc, F1 donc, est égal à 120 mm. Donc, 120 mm, mais F1, la relation, ça se compte le mètre. D'accord? Alors, il faut convertir 120 mm en mètres. Donc, il faut diviser par 1000. Il faut diviser par 1000, alors c'est 0,12 mètres. Alors maintenant, donc on va remplacer F1 par sa valeur. Donc 1 sur 0,12, voilà, est égal à 8,33 dioptries. Donc dioptrie, donc il y a l'unité de la vergence. Alors, كنرمزوا لها بهذا الرمز هذا petit delta. كنكتبوها كوم سا dioptrie. C'est pas la peine انك تكتبها، انا بغيت نوضحكم كيفاش كتكتب dioptrie. Comme ça. Alors, donc C1 est égal à 8,33 dioptries. C'est bien. Pour question numéro 2, calculer la distance focale de L2. Alors, pour L2, on a la vergence. D'accord? Donc, on a la distance focale. Donc, on a déjà la relation il y a C2, la vergence est égale à 1 sur la distance focale. Bien sûr, de la lentille L2. Alors, elle dit équivalent, on a F2 est égal à 1 sur C2. Donc, elle dit فقط عملية رياضية. Dès que C2 est égal à 1 sur F2, alors F2 est égal à 1 sur C2. C'est bien. Alors, C2, عطينا في المعطيات c'est 12. C'est bien. Donc, on remplace. Donc, F2 est égal à 1 sur 12. Alors, est égal à 0,0833, bien sûr, mètres. D'accord? خرجنا بالمتر. Alors, باش نخليو كلشي en mètres, donc نحولوها en millimètres. نحولوها للمليمتر. هي c'est 83 83,3 mm. C'est bien. Alors, pour la question numéro 3, donc, à partir des caractéristiques de ces trois lentilles, déduire quelle est la lentille la plus forte. Donc, la lentille la plus forte, ça veut dire qu'il y a la vergence كبيرة. Ça veut dire qu'il y a la capacité, la capacité
à faire converger كبيرة. داكوغ؟ دونك شكون هي في هادو؟ دونك حنا ديجا قلنا نعاودو نشرحو هنا. ديجا قلنا ان ملي كيكون عندك واحد لا لونتي هنا، دونك هادي اف سي لا فويي ديماج، فويي ايماج اف، وعندك هادي هي لا ديستونس فوكال. قلنا هاد لا ديستونس فوكال كل ما صغارت لا ديستونس فوكال، كل ما هاد لو فويي قرب لا لونتي، كل ما صغارت كل ما لافيرجونس كتكون كبيره. الوغ شنو كتعني هذاك؟ كتعني ان ممكن نديرو كومباريزون ديال لا ديستونس فوكال. الوغ اللي غتكون عنده لا ديستونس فوكال صغيره، دونك هو اللي غيكون لو بلي لا بلي فور. داكوغ؟ لا لونتي لا بلي فور. ولا بغينا نديرو لا كومباريزون ديال، سمعوني مزيان، لا كومباريزون ديال لافيرجونس، الوغ اللي غتكون عنده لافيرجونس كبيره هو اللي غيكون لا بلي فور. سي بيان. الوغ نقارنو اللي بغينا، فقط هنا عندي هنا دي ديستونس ديجا، عندي هنا مليمتر، وعندي هادي ديجا حتى هي ب خرجت لي ديجا 83 فيرغيل، عفوا 83 فيرغيل 3 مليمتر. الوغ وعندي هاد 119 سنتيمتر ديال لونتي نيميرو 3، نقدر نحولها للسنتيمتر. الوغ عندي L1 ولا لا ديستونس فوكال ديال L1 هي 120 مليمتر. دونك كنجاوبو على السؤال 3. F2 هي 83.3 مليمتر، وعندي F3 ديجا هي 119 سنتيمتر. الوغ اون مليمتر شحال كتساوي؟ داكوغ؟ خدنا نحولوها للمليمتر، من سنتيمتر مليمتر، فوالا هي 1000، فوالا 180 سنتيمتر، 90 مليمتر، عفوا مليمتر. الوغ شكون اللي كبيره هنا، شكون اللي صغيره؟ دونك هادي كبيره، دونك لا سي لا بلي فابل، والصغيره عندي هنا هي اف 2، دونك سي لا بلي فور. سي بيان. الوغ la réponse pour la question 3, la lentille L2 est la plus forte. Et la plus forte. C'est bien. Alors comme ça نكونوا سالينا l'exercice ديالنا. Alors donc كما شرحت لكم انا في l'exercice قارنت لا ديستونس فوكال، وقلت لكم اللي غتكون عندها لا ديستونس فوكال صغيره هي اللي غتكون لا بلي فور. مي نتوما ديروا l'exercice ديجا عندكم، ديروا كومباريزون باغ لافيرجونس. ديجا عندكم لافيرجونس هنا محسوبه، هذه خرجت لنا لافيرجونس ديالها، الوغ هي 8.33. كالكولي لا ديستونس فوكال L2 ديجا عطيها لك هي 12. سي بيان. الوغ كالكوليو الثالثه لافيرجونس ديالها وتشوفوا لا كومباريزون ديالهم. دونك مع تكومباريزي لافيرجونس، شكون اللي غتكون لا بلي فور؟ هي اللي عندها لافيرجونس كبيره، اللي عندها لافيرجونس كبيره هي اللي غتكون لا بلي فور. دونك دوزو دوزيام اكزرسيس. Donc, exercice numéro 2. Compléter les schémas ci-dessous. Donc, عندك 3 schémas. مطلوب منك انك تكملهم. كيفاش تكملهم؟ عندك لغيو هنا، دونك كيفاش يخرج؟ دوزيام schéma، عندك لغيو خارج ديجا، كيفاش جا؟ دخل مع لا لونتي بيان سور. عندك ديجا لايون في تروازيام schéma خارج هنا باراليل، كيفاش جا هو؟ الوغ هادشي شفناه في الكور، فقط هنا نديرو تذكير، وهاد ليكزارسيس هادو كيتحطوا في الفروض، انتبهوا ليهم مزيان. الوغ كنعرفوا انه شاك غايون باراليل à l'axe optique principal. داكوغ؟ الا كان باراليل داخل لا لونتي هو باراليل مع لاكس اوبتيك برينسيبال، شنو كيوقع له؟ il sort de la lentille et passe par le foyer image. le foyer image هي هذه. سي بيان، يدوز كوم سا. داكوغ؟ بيان سور نتوما ترسموها بمسطره من هاد لو بوين ويدوز مع لو فوايي ايماج. سي بيان. في الحاله الثانيه، هذه هي الحاله اللي كيقول لك chaque rayon lumineux passant par le centre optique
شنو مالوش كيوقع له sort sans subir de déviation ما كيوقع له لا ديفياسيون لا والو. الوغ ديجا جاي كوم سا ديريكت عفوا غيجي مستقيم. الوغ جو ريبيت الرسم انا فقط باش يجي شويه تقريبي وصافي. دونك تقريبا نتوما ترسموا بمسطره يعني غيجي خط مستقيمي واحد. الوغ troisième cas chaque rayon lumineux bien sûr incident d'accord passant incident يعني جاي من هنا donc passant par le foyer objet donc هذا هو foyer objet كيفاش كيخرج من هنا كيخرج parallèle donc حنا ديجا عندنا خارج parallèle alors غيكون جاي من foyer objet très bien donc غيكون جاي comme ça. Bien sûr n'oublions pas les flèches باش ما يتنقصش عليكم ما يتنقصكمش النقط. سي بيان لي فليش ما نساوهمش لي فليش كيعبروا على les rayons lumineux bien sûr. Alors c'est bien donc passons maintenant exercice numéro 3. On considère une lentille convergente de distance focale f est égale à 3 cm. Un objet lumineux AB de longueur 1 cm est placé à 4,5 cm devant la lentille. Alors question numéro 1 donc le Benchena donc construire l'image A', B'. Donc حنا نرسموا l'image A', B'. donc كما شرحنا في الدرس باش نرسموا l'image اول حاجه نحطوا لا لونتي ديالنا في l'image حنا عارفين كيفاش شنو هو لو سامبول ديالها ونحطوا لاكس برينسيبال كوم سا نحطوا لا لونتي اي ابري ناخذوا المعلومات اللي عندنا. دونك عندي هنا عطاني لا ديستونس فوكال دونك لا ديستونس فوكال هي لا ديستونس اونتر voilà le centre optique et le foyer 3 cm. في l'échelle عندي هاد من هنا لهنا هاد الضلع ديال هاد الكارو كيساوي 1 سم. alors 1 2 et 3 donc هذه هي foyer d'image هذه foyer image f prime bien sûr. alors la distance focale هي هذه O f prime هي 3 cm 1 2 3. alors un objet lumineux AB de longueur 1 cm bien oui est placé à 4,5 cm devant la lentille. donc نحسبوا 4 cm devant la lentille من هنا من هاد الجهه 1 2 3 4 et demi 4,5 donc غيكون تقريبا هنا. alors غنحطوا تقريبا فوالا هذا هو AB ولا objet lumineux اللي فيه 1 سنتيمتر 1 سنتيمتر هي عطيه لنا في ليشيل هذه هي 1 سنتيمتر. ديما انتبهوا ليشيل راه كيتعطى دائما مع هاد الشيما. alors donc comment on va construire l'image A', B'. donc غنستعملوا ديك الخاصيات اللي شفنا قبل في التمرين اللي قبل قلنا l'image اللي غيكون جاي parallèle comme ça et passe par le foyer image comme ça voilà et les régies qui passent par le centre optique il ne subit aucune déviation. c'est bien ما كيميل ما والو كيبقى غادي اون لين droite aucune déviation ما كينحرفش على المسار ديالو. c'est bien donc قلنا l'intersection ديال les deux rayons elle est là. voilà l'intersection des deux rayons هو عطيني لو بوين B'. هاد لو بوين هادي سي بيان. وقلنا كيفاش كنحصلوا على A ولا l'image de A. l'image de A اللي هي A' هي la projection de B' sur l'axe optique. la projection comme ça la projection باش يكون خصو يكون هذا perpendiculaire donc هذه هي A' et comme ça نكونوا رسمنا A' ولا l'image A' B'. c'est bien. alors deuxième question calculer la divergence de cette lentille. donc la divergence دائما نسمع la divergence ديال la relation هي الاولى C est égal à 1 sur F. F c'est la distance focale ديال هاد la lentille اللي خدمنا بها donc est égal à 3 cm. donc déjà عارفين ان F est égal à 3 cm mais حنا كنخدموا
بالوحده اللي كنخدموا بها، لونيتي اللي كنخدموا بها هي المتر. الوغ خلينا نحولوها للمتر، هي 0,03 متر. D'accord? Alors, on remplace donc 1 sur 0,03. شحال هي؟ Donc c'est, alors c'est نكتبوها هنا donc l'espace. Alors C est égal à 33,33. donc ما تحسبوا هذه تعطيكم 33,33 dioptrie. D'accord? Dioptrie. C'est bien. Alors 3 mesuré A', B', OA'. Donc A', B', نحسبوها. Donc عندي l'échelle. Donc عندي 1 cm. Et 1 cm, c'est 2 cm. 2 cm. OA', نحسبوها. عندي 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9. Donc c'est 9 cm. C'est bien. 4. Quelles sont les caractéristiques de l'image? Quelles sont les caractéristiques de l'image? Donc l'image اللي حصلنا عليها image. donc عطاتني image réelle. donc اللي كيكون هنا في هاد الجهه هادي، في الجهه ديال ليماج اللي عطاتني ليماج في الجهه هادي ديال اليمين كيكون image réelle كما شفنا في الدرس. سي بيان. كيفاش داير؟ واش دغوات؟ نو، renversé. Donc image réelle renversée et plus grande que l'objet. Bien sûr, l'objet voit A, B. C'est bien. Alors comme ça, nous allons l'exercice numéro 3. Donc l'exercice في la partie 1 de la série. Donc مازال 2 exercices نديروهم في la partie 2. Donc comme ça ما يكونش الفيديو طوال. donc تشوفوا الفيديو الاول فيه 3 exercices على خاطركم، وتشوفوا الفيديو الثاني حتى هو فيه 2 exercices اللي غيكون هو la partie 2 غتشوفوا فيها 2 exercices على خاطركم كذلك. et bonne chance.